گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پرمہریں سلام سر باتاں۔ شرپمند شما ہر جاگہ و ہر کجا ات، شمئے زندمان وش با۔ 1948 ءَ چہ بگر تاکہ روچ مروچی ءَ تک پاکستان ءَ بلوچستان ءَ نشتگیں بلوچانی زندمان ءِ ہچ آسراتی یے پورا نہ کرتہ، بلکیں ہر وہد ءَ کہ بلوچ ءَ وتی زندگی ءِ آسراتی ءِ ہاتر ءَ، پہ وتی ہاتر ءَ کہ وت راہے شوہاز کرتہ، گڑا پاکستان ءَ یا کہ پاکستانی ریاستی کارندہاں ہمے کار ءِ دیما یا کہ ہمے راہ ءِ دیما دیوال اور جنجال بوتگاں تاکہ آئی زندمان ہمدا اوشتے ءِ آماچ بہ بیتیں۔ ایران ءِ بارڈر پہ مکران نشتگیں بلوچاں یک باز ارزشتے ہمے ہاتر ءَ داری کہ زندمان ءِ دراہیں ضرورتانی چیز شمے بارڈر ءَ آیگ ءَ آں۔ پدا دومی ہبر ایش ایں کہ بلوچ اے سیمسر و آ سیمسر ءَ نشتہ، یا کہ ایران ءِ قبضہ ءِ بلوچستان بی یا کہ پاکستان ءِ قبضہ ءِ بلوچستان، وت مہ وت ءَ سیاد و وارثی ءِ حوالہ ءَ چہ ہر یکے ءَ را یکے دومی ءِ لوگاں روگ و آیگ ءِ آمد و رفت ءِ ضرورت کپیت۔ مرچی باندا بارڈر یک ذریعہ جوڑ بوتہ زر ءِ کمائینگ ءِ۔ ہمے سرحال ءِ سر مرچی ما گپ کناں کہ مکران ءِ جند ءِ جیڑہ چی آں و بارڈر ءِ ارزشت چی ایں۔ و مرچی کہ مئے مہمان ایں، مرچی کہ ما تران مراگش ءِ تہ گپ کناں، و خاص کر مکران ءِ جیڑہانی سر ءَ کہ گوادر ءَ، تربت ءَ یا کہ پنجگور ءَ، اوور آل مکران ءِ جیڑہ بنیادی چی آں اور ہمے ٹوکن مافیا اور بارڈر کہ ایشی بندات بوتہ، اے تک کجا سر بوتہ۔ مرچی مئے مہمان تران مراگش ءِ واجہ خالد ولید سیفی کہ آ وت یک اسلامک اسکالرے اور یک سوشل ایکٹیوسٹ ءَ چہ ہوار یک سیاسی رہنمائے کہ آئی یک وتی قد و بالادے بلوچستان ءِ تہا و مکران ءِ تہا خاص کر۔ جی واجہ، شمئے ما منتوار آں، شما کہ آہتیں مارا وہد دات و شرف دات، بندات ءَ شمارا وش آتک گوشاں۔ وشنام بات ئے۔ جی، یکے بندات ءَ ما یک گپے ایش کہ چوناہا مکران ءَ نشتگیں بلوچانی کہ ما جیڑہ ءِ جند است کہ انی کہ زندگی ءَ کہ سروائیو کرت نہ کنگ ءَ آں، آ بارڈر ءِ گوں بندوکیں گیشتر۔ بندات ءَ ما ہمیش کناں۔ پہ تو مارا ساری ءَ کہ گپا کہ ما اسٹارٹ بکناں یا کہ بگیشیناں، تو مارا مئے چاروکاں ما بارڈر ءِ ارزشت ءِ بارہ ءَ کہ اود لس مہلوکات ءِ واستہ چنچو ضرورت ایں بارڈر ءِ، ہما ارزشت، آئی اہمیت چی آں پہ مردم، ہمیشی جند ءَ پیسرا بگوش، پدا جیڑہانی سرا گپ کنیں۔ باز منتوار گدان ٹی وی ءِ کہ آئی ءَ باز اہمیں موضوع ءِ سرا سوال چست کو، مارا موقع دا کہ ما بارڈر ءِ متعلقہ مہلوک ءِ دیما چیزے گپ ایر بکنیں۔ ما ہمے سرپد باں کہ بارڈر ءِ ارزشت آ اے وقت ءَ آئی ءِ تعلق گوں یک مئے قومی معیشت ءَ ایں، بلوچ قومی معیشت ءَ بندوک ایں۔ خاص کر مکران نہ بلکہ پورے بلوچستان یا بلوچ کہ آئی ءِ مکران ءِ سئیں ضلع کہ استاں یا آ دیما تفتان ایں، آ گوں بارڈر ءَ بندوکاں و مزنیں کساسے ءَ مہلوک آہانی روزگار ءِ ذریعہ بارڈر۔ بلوچستان ءِ ہند و دمگ کہ استاں، بلوچستان ءِ تمامیں ہند و دمگاں روزگار ءِ کہ ذرائع، سورس آف انکم کہ استیں، آ نہ بوگ ءِ برابر ایں۔ و اے بارڈر چہ قدیم ءَ، انوں نہ، چہ قدیم ءَ اے مئے قومی معیشت ءِ بلاہیں دار و مدارے، بلاہیں انحصارے اے بارڈر سر بوت۔ اے بارڈر ءَ نہ صرف ادا تیل اتکا بلکیں زند ءِ وردنی سامان چہ آ دیما اتکا و مردماں ارزان نیاد دست کپتگاں۔ اور تیل ءِ بلاہیں سپورٹے بوتا۔ مطلب اوور آل تو بزنس ءَ بچارے، بلوچ ءِ بزنس ءِ یک بلاہیں تعلقے گوں بارڈر ءَ ایں۔ چدو پیسر وا مئے مکران ءَ خاص کر عمان ءِ اور خلیجی ممالکاں سورس آف انکم بوتگاں۔ بلے اے چیزے سالیں کہ آ سورس آف انکم بالکل ناپید ایں، نہ بوگ ءِ برابر ایں۔ اے وہد ءَ بارڈر ءِ ارزشت مئے قومی معیشت سرا چدو گیشتر است ایں۔ بلے لہتیں سال بی کہ اے بارڈر سرا کنٹرول پالیسی آ جوڑ کتا اور اے کنٹرول پالیسی کہ استیں، گندگ ءَ تو ہمے کہ آ مقامی ساہوکار کہ استاں یا مقامی کارندہ کہ استاں، یا کجا نام کہ تو آہاں دیئے، ظاہراً وہ ہمائی دستا ایں۔ بلے ایشی اصل اے کنٹرول پالیسی کہ استیں، اے ریاستی کنٹرول پالیسی اے۔ آئی ءِ مختلف وجوہات بوت کناں۔ یک وجہ ہمے بوت کناں کہ اے مئے بارڈر ءِ سرا اے بزنس ءِ بینیفیشری کہ استیں، آ ہر لوگ آزادانہ ایشی بینیفیشری مہ بی بلوچے۔ مطلب ہر لوگ آ وڑا خوشحال مہ بی کہ ہر بلوچ ءِ لوگ وتی پاد ءِ سرا بوشتی، بلکیں ایشان ہمینچو موقع دیگ بہ بی کہ ہما زند و مرگ ءِ، مطلب یک زندگی تعلقی وتی ساہ ءَ بچائینت بکناں، یعنی قوت لا یموت ما گوشی ہمینچو بوراں کہ مہ مراں۔ باقی خوشحال مہ باں بارڈر ءِ ذریعہ چہ۔ یک کنٹرول پالیسی ءِ بنیادی حصہ ایں۔ پدا دومی ایش ایں کہ ہما مافیا کہ ادا ردوم دیگ بوتا، ظاہر ہے آئی ءِ آ مافیا را طاقتور کنگ ہم یک پالیسی است۔ پرچہ کہ اے مافیا کہ طاقتور بی، اے مافیا پدا مختلف وقتاں اے ریاستی ہما پالیسی کہ آ پالیسی مسترد کتگاں، بلوچ ءَ یا اے ادا اے خطہ مسترد کتگاں، آ پالیسیانا سپورٹ کاں ہمے مافیا مقامی طور پر، اور آئی ءَ بارڈر ءِ کرپشن ءِ ذریعہ آرا یک مضبوط کنگ بی معاشی طور پر۔ تو اے مختلف چیزاں کہ بارڈر کنٹرول بہ بی، بلوچ ءِ ہر لوگ وشحال مہ بی اور مافیا ہمینچو معاشی طور پر طاقتور بہ بی، پدا اے مافیا شفٹ بوت کت کاں پولیٹیکل پارٹیانی تہا، یعنی ایشانی ذریعہ پولیٹیکل پارٹی ہم بنائینگ باں اور ایشانی ذریعہ آؤکیں انتخابات کہ استاں، اے کرپشن آؤکیں انتخابات کہ استاں، آنی سرا اثر انداز بوت کت کاں اور سیاسی پارٹیانا اے مافیا ذریعہ پریشر دیگ بی کہ آ وتی پالیسی کہ ہرچی استاں، آ پالیسی ریاستی مزاج و نفسیات مطابق آ جوڑ بہ باں۔ اگر جوڑ نہ باں تو اے مافیا آ سیاسی پارٹیانی شکست سبب ہم جوڑ بوت کاں۔ منی ایشاں مختلف ہما وتی کازانی واسطہ وتی پروگرام کہ استاں ادا بلوچ خطہ تہا، اے مافیازاں، آ چاہے تربت بہ بی، پنجگور بہ بی، گوادر بہ بی، یا اے دگہ ہند و دمگ بہ باں، تو اے مافیازانی ذریعہ ایشاں معاشی طور پر طاقتور کنگ بی اور ایشاں پولیٹیکل کلاس کہ استیں آنی خلافا مستقبلا استعمال کارمرز کنگ بی۔ پیسرا مخلوقاتانی احتجاج ہمیشہ کہ بارڈر ایف سی ءِ دستا ایں۔ پمیشکا کوکار جگہ ات کہ ایف سی مر روگ ءَ نہ لگا ایں، اودا طاقتور ایں، اودا مردمانی حق تلفی بئیگ ءَ ایں۔ بلے ایشی چہ بعد پدا ہمے بازیں جاگہاں، بازیں ڈسٹرکٹانی تہا اتاں اور ڈپٹی کمشنر ءِ حوالہ بوتاں، یا کہ لیویز ءِ، پولیس ءِ، یعنی علاقہ ءِ جند ءِ بلوچانی کنٹرول ءَ بوتاں، ٹوکن بازی شروع بو، ہمے گپا کمو بگیشیں۔ اور گڑا ادا مسئلہ چی ایں وہدے کہ انگا بلوچ دستیں، ڈی سی ہوں بلوچے، یا کہ تی ہمے علاقہ ءِ نمائندہ آ ہوں بلوچے، بارڈر ٹوکن والا ہوں بلوچ آں۔ گڑا نوں جیڑہ چی ایں، نوں مسئلہ چی ایں؟ ایشی گپ ادا اے نہیں کہ چدو ساری ایف سی دستا بوتا، ہم صورتحال ہمے بوتا کہ مرچی ایں۔ اے ادا چارگ نہ بی کہ ہما مردم کہ آئی دستیں بلوچے۔ اے چارگ بی کہ بلوچے یا غیر بلوچے، آئی تعلق گوں کیا ایں، کجام اشرافیہ گوما یا کجام کلاس گوما آئی تعلق ایں، کجام مائنڈ سیٹ ءَ، کجام مائنڈ سیٹ ءِ نمائندہ ایں۔ آ بلوچے ہم بہ بی ہما مائنڈ سیٹ ءِ نمائندہ ایں، یا کہ دگہ قومے بہ بی، اے گپ چارگ لوٹی کہ مائنڈ سیٹ ءِ نمائندہ یا نمائندہ نہ ایں۔ ادا ڈپٹی کمشنر بہ بی، آ بلوچے بی یا غیر بلوچے بہ بی، ظاہر ہے آ مائنڈ سیٹ ءِ نمائندہ ایں، ہما مائنڈ سیٹ کہ من پیسرا عرض کو کہ آ ہر لوگا وشحال بوگ نہ لوٹی۔ اے وقتا کہ شفٹ بو ایف سی ءَ چہ انتظامیہ نیمگا، لیویز نیمگا یا ضلعی انتظامیہ نیمگا، تو مردم ہمے سرپد بوگا اتاں کہ چونکہ آ فورس سے آئی ءِ وتی ادا مخلوق ءِ درمیان ءَ گیپ استیں، عام مردم ءَ اودا اپروچ کت نہ کاں، عام مردم تو ادا بہتر اپروچ کت کاں، اے آفس ءَ، اے ایڈمنسٹریشن ءَ یا اے انتظامیہ عام مردم اپروچ گیشتر بوت کت کاں۔ لیکن انتظامیہ دست ءَ بوگ ءَ بعد تو ہما صورتحال پیدا بوتا کہ ساری آئیں۔ ٹوکن اشیں کہ ادا اے وقت ءَ ڈسٹرکٹ کیچ ءَ یک، یعنی کراسنگ پوائنٹ ءَ پچیں عبدوئی نام ءَ۔ تو اے باقی کراسنگ پوائنٹ ٹوٹل بند آں۔ تو یک کراسنگ پوائنٹ یا آ ہمے گوشاں کہ ادا ما روچے 600 گاڑی راہ دات کت کنیں، بلے حالانکہ آن گراؤنڈ روچے 2000 گاڑی آ راہ دیگا ہاں۔ تو اے 600 گاڑی کہ رواں، اے لیگل اشاں کتگاں، یعنی ایشانا ٹوکن داتا، اجازت نامہ داتا کہ شما برو بارڈر کراس کنے۔ آن چونیں نا گڑا باقی آ کہ نامش گون نیاں، شو کنگ نیاں۔ جی، آنو کے زیاں؟ ما آئے گا آیانی گپ سرا۔ تو مئے گوشگ اشیں کہ شما 600 گاڑی کہ راہ دیگا ئے، اشیں تعداد چیا نہ بڑھائینے؟ تو آہانی گوشگ اشیں کہ اے بارڈر ءِ راہ انچو گنجائش نے کہ 600 گاڑی ءَ چہ زیادہ گیش شت بکاں۔ تو اے اصل اشیں کہ 2000 گاڑی کہ روچے رو، 600 گاڑی آ لیگل ایں، باقی 1400 گاڑی ءَ چہ لین ءِ زر گرگ بی۔ یعنی ہما زر کہ آئی کرا اجازت نامہ نی آ گاڑی ءَ گا، آ 1.5 لکھ کلدار سے 2 لکھ کلدار آ انتظامیہ را پے کاں، آئی ءَ نوں اجازت رسی کہ آ بارڈر کراس کت بکاں۔ وقتے کہ 2000 گاڑی ءِ گنجائش استیں بارڈر کراس کنگے، تو اے انتہائی زیادتی ہے کہ 600 گاڑی ءَ را اجازت داتا، بعد اشیں کہ 2000 گاڑی ءَ را مہ بوتیں، گڑا 2000 گاڑی چون شتگا؟ اے ایشاں کرپشن ءِ یک میکنزم ءَ جوڑ کتا کہ 600 گاڑی ما شو کنیں کہ اے بارڈر سرا 600، 600 گاڑی گنجائش ایں، باقی گوازینگ آیاں 1800، 2000 گاڑی آ روزانہ بارڈر کراس آیانی زر گڑا کے کر رہے ہیں؟ ہما زر کہ جمع باں 1400 گاڑی ہے، آ زر آئی دو قسم ہے، آ دو جاگہ رواں۔ یکی نام ٹوکن، یکی گوشن لین۔ ٹوکن ہمیشیں کہ اے ٹوکن یعنی ہما بااثریں مردم کہ استاں، اگر آہاں یک گاڑی نام آئیں، تو بااثریں مردم گاڑی یکے تو آئی ٹوکن یعنی اجازت نامہ 10 یا 12 یا 15 گاڑی دیگ بوتا کہ آ اصل کارندہ ایں۔ تو آ یک گاڑی آئی استیں تو 15، 20 ٹوکن آ کارندہ نام آئیں، ہما کہ مافیا حصہ ایں۔ یک مردم یا یہ گاڑی نہیں، ہاں، یا آئی ءَ گاڑی نیست یارا، یعنی بطور رشوت کہ تو میں مافیا حصہ کارندہ ہے، تو پنچ ٹوکن، 10 ٹوکن چو آئی ءِ نام آئیں۔ ہاں، ٹوکن ءِ ریکوائرمنٹس چی ہیں؟ فرض کن مانا ٹوکن ءِ لوٹی، ایشی ضرورت چی ہیں؟ مانا گاڑی بہ بی یا ڈرائیونگ لائسنس بہ بی، چی بہ بی؟ ایشی واسطہ چی ضروری ہیں ٹوکن ءِ؟ ٹوکن و ایشی رول ایشی کہ ہما مردماں کہ گاڑی ہستیں، ٹوکن یک قسم اجازت نامہ ای کہ گاڑی ہستیں، چونکہ گاڑیاں تعداد سک باز ہیں، تو ایشاں نمبر سرا کت کہ تو یک شفٹے کہ جت ایران ءَ، تئی نمبر نوں ماہی ءَ بعد کیت، تئی اجازت نامہ لیگلی ماہی ءَ بعد کیت، ایشی گوشن ٹوکن۔ بلے چونکہ تو یک شفٹے جنے تو ماہی ءَ ودار کت نہ کنے، لوگ ءَ نشت نہ کنے، تو دومی شفٹ واسطہ ہما کارندہ کہ استیں آئی کرا اضافی ٹوکن ایراں کہ بطور رشوتاں رستگاں، تو مجبور پہ چاہیے چہ اجازت نامہ بہا زورے کہ منی گاڑی اوشتاتا، تو آ ترا ڈیمانڈ کا کہ 1.5 لکھ، 2 لکھ شی قیمت ہیں، چونکہ تو ایشی زورے ترا 50 ہزار، 40 ہزار بچت بی، تو مجبوراً ہمیں واسطہ ہی ٹوکنا چا ہما کارندہ بہا زورے، اچھا آئی گاڑی نہیں آ نہ رو، آئی ٹوکن لوگا ایریں۔ تو ہما محنت کش کہ ہستیں آ وتی اجازت نامہ کہ یک ٹرپ پہ جاں تو آ پورے ماہ ودار کت نہ کاں کہ من پورے ماہ ودار، ڈرائیور تنخواہ دیگ لوٹی، منی گاڑی اوشتی۔ آ ہمیں مافیانی کرا کہ ٹوکن اضافی ایراں بطور رشوت، اے محنت کش طبقہ مجبور ہے کہ چاہاں چے پدا ہمیں اجازت نامہ بہا بزوری۔ تو دوبارہ بروتیں، پدا انٹر بہ بیت تو تیل بیاری۔ ای و ٹوکن ہیں۔ دومی لین ہیں۔ لین زر و براہ راست ادا ڈپٹی کمشنر ذریعہ ایشانی چین تاکہ سی ایم بلوچستان تک اے رواں۔ لین ءِ طریقہ کار اشیں کہ ادا مختلف پوائنٹ کہ استاں، اشانی ہما مردم نشتگاں ایجنٹ۔ مردماں معلوم ہے کہ کجام فون نمبر سرا منا لین رسی۔ تو اے اشاں ٹیلیفون کناں کہ منا لین ءِ ضرورت ہیں، آ زراں ہما گاڑی والا کیش جمع کن ایجنٹ ءِ کرا۔ تو اے ایجنٹ اے زراں ڈائریکٹ شفٹ کاں ضلع انتظامیہ را، اور اے زر تقریباً پدا تقسیم بوان باں مختلف پرچی کہ استاں، وزیر اعلیٰ بگر پوریں چین ءَ تقسیم باں۔ تو اے زر براہ راست آ گورنمنٹ آف بلوچستان اور ضلع انتظامیہ ءِ کرا رواں، ان لیگلی رواں۔ تو مئے گوشگ اشیں کہ شما یعنی اے لین ءَ مکمل طور پر ختم بکنے۔ اے لین کہ ختم بہ بی، یک گاڑی ءِ قانونی اجازت نامہ کہ ماہ یک رند بی تو اے گاڑی ءَ را ماہ سے رند روگ ءِ موقع رسی ایشی نمبر ءَ۔ پرچہ ایشی حق تلفی ہما کارندہ کنگ کہ اضافی ٹوکن ہستیں یا ہما کنگائیں کہ آئی کرا آ لین بہا کاں۔ روچے 2000 گاڑی کہ اجازت دیگ بہ بی، 600 ءِ جاگہ ءَ تو ہر گاڑی ءِ نمبر ماہے یا 20 روچا ہم یک رندے پیداکیں، پدا سے رند ءَ یک گاڑی ءِ نمبر کے، گڑا آئی ءِ ٹوکن ءِ لین ءِ بہا زورگ ءِ ضرورت نہ کپی۔ اے نوں مطلب کہ ہما کہ غیر قانونی زراں قانونی طریقہ ءَ پورا سرکاری ادارہانی تہ ڈپٹی کمشنر تک، چیف منسٹر تک روان ایشی سرا۔ نوں یک دگہ جستے انگت ذہن ءَ پیدا کہ یک بلاہیں بدلی یے تو گوشے کہ آہتا کہ پیسرا بارڈر پچا، مکمل پچا، کہ ہر کس وتی وڑ شو، 10 رندا شو، 20 رندا شو، انی انچو کنٹرول ءِ تہا ایں، ٹوکن ءَ چہ بگر، لین ءَ چہ بگر، راہ ءِ سپاہیاں چہ بگر، نی گڑا بدلی چی آہتا انچو ایشی ءَ چہ بعد؟ پاکستان ءِ معیشت ءِ تہا یا بلوچ ءِ خوشحالی ءِ تہا یا علاقہ ءِ فیوچر ءَ بدلی چی آہتا؟ بدلی خاصیں نیاتکا، بدلی ہما مردمانی زند ءِ تہا اتکا کہ آ ہمے یا وا ادے انتظامیہ ءِ حصہ ہاں، یا وا انتظامیہ ءِ کارندہ ہاں، یا ہما مخصوصیں طبقہ ایں کہ آئی ءَ ہر وہد ءَ ریاست وتی پالیسیانی یا وتی کاز و پروگرامانی دیما برگ ءِ واسطہ استعمال کاں۔ اے طبقہ 300 مردماں، 400 مردماں، 200 مردماں، مطلب ہمینچو مردم ءِ زند ءِ تہا بہتری اتکا، باقی عام مردم ءِ زند ءِ تہا یا عام محنت کش ءِ زند ءِ تہا اے وڑیں تبدیلی کہ آہگ ضروری ایں، آ تبدیلی نیاتکا۔ اگر اے بارڈر سرا یعنی انچیں میکنزمے جوڑ کنگ بہ بی کہ ایشی کاروبار عام لوگ ءَ را فائدہ بداں تو اے وہدا ادا بلوچ ءِ ہر لوگ وشحال بوتگا، پرچا کہ بلاہیں کاروبارے چہ اے بارڈر ءَ بوگا ایں، تو ایشی ءَ پوریں بلوچ ءِ یعنی قومی معیشت ءِ سرا یک بہتریں یک رزلٹ داتگا۔ لیکن ایشی تمام تر فائدہ کہ ما ادم بار بار کہ مافیاز گوشیں، تو اے مافیازانی توکا مئے سیاسی باز سروک ہم ہوار ایں کہ آئی مافیازانی حصہ ہاں، کہ آ مختلف وتی ورکرانی شکلا یا کجام شکلا آ فائدہ چست کنگا آیاں۔ تو سیاسی سروک ہم اے مافیازانی حصہ ہاں، اشانی زندگی تہا بدلی پیداک ایں۔ عام محنت کش، عام غریب، عام لوگ، آئی زند تہا ہچ وڑیں تبدیلی نے۔ ایشی مثال تو اے وڑا بزور کہ مثال کے طور پر تو یک گاڑی مالکی ئے، عام محنت کشی ئے، تو 2 لکھ کلدر ٹوکن بہا زورے، روے ایران انٹر بے، واپس تیل کارے، تئی منافع 40,000 بچی۔ اگر تو ٹوکن آ مزورے آزاد بہ بی تو تئی 2.5 لکھ منافع بچی۔ تو آ 2.5 لکھ منافع بچگا ایں، آ 2.5 لکھ کے تہا 2 لکھ ادے انتظامیہ ءِ اور مافیا ءِ کھاتہ روگا ایں۔ یعنی تو ہمیں سرپد بو کہ ہر گاڑی ءِ تہا ادے انتظامیہ آ پارٹنر ایں، ادے سی ایم بلوچستان پارٹنر ایں، ادے ادارہ پارٹنر آں، سیاسی سروک کہ استاں پارٹنر آں۔ یک غریبے، یک محنت کشے، آ محنت کاں، آ تکلیف کشی، اور ادے گیشتر مردمانی ہمیں معلوم زانگ بی کہ آہاں غریبیں مردماں وتی زر بہا کتگاں، لوگانی گاڑی زرتگاں، چکاں داتگاں۔ تو اے محنت کاں، انتظامیہ لوگا نشتا، مافیاز لوگا نشتا، سی ایم بلوچستان، سیاسی سروک، اے درو اے محنت کش ءِ منافع تہا حصہ داراں۔ تو ما گوشیں اے زیادتی بند کنگ بہ بی، اے لین، اے ٹوکن، اے سسٹم مکمل بند کنگ بہ باں۔ اور کراسنگ پوائنٹ کہ استاں، مختلف کراسنگ پوائنٹ آں، کپ کپاریں، اور تئی زامران ءِ جالگی کراسنگ پوائنٹ ایں، دشتو کراسنگ پوائنٹ ایں، مندا یک کراسنگ پوائنٹ استیں۔ تو سے چار انچیں جاگہ ہاں کہ اگر اودے کراسنگ پوائنٹ پچ بہ باں تو اے ٹوکن، اے لین خود بخود ختم، ہلاس بی۔ بلے آ دانستہ اے کراسنگ پوائنٹ اوپن کنگا نیاں، پرچہ کہ آ ہمے سمجھاں کہ ہمے یکیں کراسنگ پوائنٹ ءَ کہ پچ ایں تو مخلوق مجبور ایں کہ آ ٹوکن یا لین بہا زوری، پرچہ آنی باری ماہ سرا یا 40 روچ سرا یک رندے کیت ایں، تو آئی مجبوری ءَ چہ فائدہ چست کنگا آیاں اور وتی کرپشن ءَ بلکہ میگا کرپشن ءَ را آ فروغ دیگا آیاں۔ اے مولانا صاحب، چونا ما پیسرا ایران ءِ تہا ما اشکتگ کہ ایران ءِ سپاہ کہ بوتگ، آئی ہوں لہتیں وتی مردم داشتگ کراہی کہ آیاں ہمائی وتر وتی مردماناں پنچ پنچ گشتاں روچے، 10 10 گشتاں، 20 20 گشتاں، یعنی ہرچی کس کہ آیاں شت کرت کو ہمایانی راہ دات و کار بستن۔ نوں ادا ما اشکنگ آیاں کہ ایش کہ پاکستانی قبضہ بلوچستان ءِ تہا ادا ہوں ریاستی فورس ایں، آ انوالومنٹ ایں یا کہ ایڈمنسٹریشن ءِ حوالہ چہ تو گوشے کہ انوالومنٹ ایں ڈپٹی کمشنر تا سی ایم یا کہ ریاست ءِ اندر ءِ مردماں۔ نوں آیا ہمے زر کہ اے درہا پدا من گپا من ریپیٹ جست کناں کہ اے قانونی صورت ءَ زر پہ ذاتی صورت ءَ استعمال بوگا ایں یا کہ اے پاکستان ءِ فنڈ یا ادارہ جاگے کار بندگ بوگا ایں گوں؟ نہ، اے پاکستان ءِ یا ملکی خزانہ ءَ یا بلوچستان ءِ خزانہ ءَ اے زر نہ روگا ہاں۔ اے کیش ءِ صورت ءَ ہما ادارہ کہ آئی تہا انوالو آں، ڈپٹی کمشنر ءَ بگر تا برزا برو، اے درو ہمانی کیسگ ءَ روگا ہاں، ذاتی استعمال ءَ روگا ہاں، خزانہ ءَ ہچ تعلق اش نہیں۔ جی، دگہ مولانا صاحب جستے کہ شما مکران تہ نشتگے، شما ہمدا زندگی کنگا ئے، شمئے وتی یک پارٹی ہستیں، شمئے پارٹی ءَ چہ ابید دگہ پارٹی ہیں کہ اوتر قوم پرست پارٹی گوشاں، فرض کن بی این پی ہیں، بی این پی عوامی ہیں، یا کہ نیشنل پارٹی ہیں، بی این پی مینگل ہیں۔ اے درہا مطلب بلوچ قوم پرست پارٹی وترا گوشاں اور ہمے نام ءِ سرا اسمبلیاں اور انت۔ نی بارڈر وا چوشیں کہ دگہ ملکے، آ و دگہ ملکے ءِ دروازگیں، آ کدی پچے کن یا نہ کنتے۔ نی باندات روچ پاکستان و ایران ءِ وت مہ وت مسئلہ خراب بباں، آ دروازگ و تابد بند بہ بی، گڑا آیا پارٹیانی صورت ءَ شما بحیثیت رہنما یا کہ اودے نشتگیں مردماں ملک ءِ تہا پہ بلوچ ءِ فیوچر ءِ باندات ءِ واستہ دگہ چے الٹرنیٹو راہے نہ سوچتہ یا ڈیپینڈنٹ آں فار ایور ایران ءِ سرا؟ اے وقت ءَ و بلوچ سیاسی پارٹی گل کہ استاں، آہاں بلوچ ءِ معیشت بہ بی یا بلوچ ءِ چاگرد ءِ باندات بہ بی، آنی کرا ہچ قسم ءِ روڈ میپ نیست انت پہ بلوچ ءِ معیشت ءِ واستہ۔ سیاسی پارٹیانی اے وہد ءَ تمامیں جہد کہ استیں، آ ہمے گپ ءِ سرا انت کہ ما وتی ورکر ءَ چون بداراں یا ما وتی مخصوصیں ہما ووٹر کہ استیں حلقہ، آئی ءَ چون بداراں۔ اے وقت ءَ ما ہمے سرپد باں کہ اے طرز سیاست ءَ بلوچ ءِ باندات سک باز تہار انت۔ آ معیشت ءِ حوالہ بہ بی، آ یا سیاسی لیڈرشپ ءِ حوالہ بہ بی۔ اور اے سیاسی جماعت کہ استاں، تمامیں قابل احترام آں منی واسطہ، ما وت یک سیاسی ورکرے آں، بلے ایشانی کرا پہ اے وتی آؤکیں باندات ءِ واسطہ روڈ میپ ہچ نیست انت۔ تمام تر آئی ءِ صلاحیت صرف ہما پارٹی ءِ اسٹرکچر ءِ دارگ انت، تمام تریں صلاحیت وتی مخصوصیں ورکر ءِ دارگ انت، اور تمام تریں صلاحیت اش انت کہ ہما حلقہ کہ آ حلقہ ءِ تہا کامیاب باں، آ حلقہ ءِ ووٹر ءَ چی وڑا انگیج بکاں، مختلف نعرانی شکل ءَ یا کسانیں کسانیں آنی گونڈیں مراعات باں یا کار باں، تو اے شکل ءَ پارٹیانی وژن اتکا ادا رستا۔ قومی ایشوز یا قومی معاملات یا قوم ءِ باندات یا نوکیں لیڈرشپ ءِ ودی بوگ، اے تمامیں سوال کہ استاں، ایشانی جواب اے سیاسی پارٹیانی کرا نیست انت۔ نوں اے نیشنلسٹ پارٹی، نوں یک ایشے کہ ہما پاکستانی ملکگیر پارٹی ہیں کہ مسلم لیگ ہیں یا کہ پیپلز پارٹی ہیں، تو چوشیں فرق کے گندے ایشانی و آیانی تہا؟ ہاں، صرف ہمے فرق ءَ گنداں کہ اے نیشنلزم ءِ نعرہ جنگا ہاں اور قومی سیاست ءِ نعرہ جنگا ہاں۔ ہمے فرق ہستے، باقی ویژن انچو کہ آ ویژن ءَ چہ خالی، انچو مئے بلوچ نیشنل پارٹی ہم چہ ویژن ءَ خالی انت۔ ما وا اے نتیجہ سر بوتگاں کہ ما ہمے سرپد باں کہ ایشاں وتی ہما نیچرل لائف کہ استیں، بلوچ نیشنلزم پارٹیز کہ استاں، ایشاں وتی نیچرل لائف پورا کتا اور بلوچ ءَ را یا اے خطہ ءَ را نوکیں سیاسی کلاسے ضرورت ہیں کہ ادا نوکیں سیاسی کلاسے ردوم بزوری۔ پرچہ اے اسٹرکچر کہ استیں، اے نیشنلزم ءِ سیاست ءِ، آئی ءَ تقریباً اے وہد ءَ یعنی 30 سال، 35، 40 سال آ مکمل کتا اے طرز سیاست ءَ۔ تو اے نوکیں کلاس اگر دیما مئے، آ نوکیں لیڈرشپ جنم زرت کت نہ کن۔ انو صورتحال اش انت کہ اگر آؤکیں 40 سال ءِ لیڈرشپ کہ بہ بی، آ چمے سیاسی کلاس کہ چلگا ایں کہ آئی ءَ ڈیلیور کت نہ کتا، تو ہمے سیاسی کلاس ءِ لوگ ءَ چہ در کئے۔ تو ظاہر ایں انچو کہ اے کلاس گوستگیں ناکام بوتا، تو آئی ءِ تربیت یافتہ نوکیں لیڈرشپ ہم ڈیلیور کت نہ کن۔ تو بلوچ ءَ را یک انچیں یک رہبندے لوٹی کہ آ عام لوگاں چہ لیڈرشپ در بے، عام گدان چہ لیڈرشپ در بے، عام گلی محلہ چہ لیڈرشپ در بیت ہیں کہ عام غریب چک بہ بی، آئی ءَ موقع بہ رسی، آئی ءِ ہما ٹیلنٹ کہ استاں، آئی ءِ صلاحیت کہ استاں، آ صلاحیت ءَ گراؤنڈ دیگ بہ بی کہ آ میرٹ ءِ مطابق ءَ آؤکیں 30 سال کہ استیں بلوچ ءِ، آؤکیں 40 سال کہ استیں، آ لیڈرشپ ءِ قیادت ءِ حقدار ہما بہ بی کہ آئی توکا قیادت کنگ ءِ حق استیں۔ اے وقت ءَ پارٹی کہ موجود آں، اے عام ٹیلنٹڈیں ورنا ءَ را اسپیس نہ دیاں پارٹی ءِ تہا کہ آ لیڈرشپ ءِ پوزیشن ءِ سرا سر بے۔ آئی ءَ کسانیں اسپیس دیاں یا مقامی سطح ءَ آ یک کونسلرے جوڑ بی، یک پارٹی ءِ مقامی لیڈرشپ جوڑ بوت کت کاں۔ لیکن اگاں آئی ءِ توکا قومی لیڈرشپ ءِ صلاحیت موجود ایں، تو اے اسپیس ءَ اے نیشنلزم پارٹی کہ اے وقت ءَ موجود آں، آ ورنا ءَ دیگ ءَ تیار نہ آں۔ آئی ورنا ءَ صرف ہمے پرماہاں کہ تو نعرہ بجاں، تو جھنڈا بجاں، تو پوسٹر بجاں اور تو جلسہ انتظاماتاں سنبھال۔ اے حد تک چاہیے کارگراں، آئی صلاحیتاں دیما نیاراں۔ وہدے کہ صلاحیت دیما نیت، یقیناً آ صلاحیت بیت باں، آ میراں اور آئی جذبہ میری۔ انچیں تحریک کی ضرورت ایں بلوچستان ءَ کہ نوکیں لیڈرشپ پیدا، وگرنہ آؤکیں 40 سال بلوچ ءِ سک باز تہار ایں۔ جی، چونہا لیڈر ہمارا گوشن کہ آ لیڈر پیدا کن، لیڈر فالوور پیدا نہ کن، کہ لیڈر ہمارا گوشن کہ آ قوم ءِ خوش کنگ ءِ واسطہ کار نہ کن، بلکہ قوم ءِ کامیاب کنگ ءِ واسطہ کار کن۔ اور ہر وہد سوچی۔ دگہ یک جستے ایش کہ یک مسئلہ مئے کرا منی خیال ءَ مستریں چیلنج کہ مئے ہستیں بلوچ ءِ انی ہما چیز کہ داتگیں، پیسرا کہ من گوشت کہ پاکستان ءَ یک چیزے مارا داتا، آ ایشیں کہ کرپٹ نفسیات ایں، کہ یک مینٹلٹی تو گوشے کرپشن ءِ کہ آ مئے تہا گون ایں، گوں یک ٹیلنٹے زانگ بی، یک ہنرے زانگ بی، انچوش کہ پیسرا تو گپا ات کہ مطلب ڈپٹی کمشنر چہ بگر تک سی ایم تک یا کہ پاکستان ءِ جند ءِ ادارہ ہاں، اے ہما کرپشن ءِ علامت یا مثال یا ثبوت آں کہ تو کیئر نہ کنے کہ بلوچے، تو کیئر نہ کنے کہ مسلمانے، تو کیئر ہچ چیز ترا نداری، ترا رہبند و قانون چوشاں نیستاں۔ اے ہمے کرپٹ نفسیات کہ مئے بلوچ ءِ تہا پاکستان ءِ رنگا پترتا اور مئے دشمن جوڑیں، اے تک دور مئے منی خیال ءَ ما چشیں راہے گیشینت کرت نہ کناں، گڑا ایشی دور کنگ ءِ طریقہ چی ایں؟ ما اے چیلنج ءَ چون وتر برکیناں؟ اے بالکل یک باز بہترین پوائنٹے تو آئی ءَ کرپٹ نفسیات ءِ نام دا۔ 100 فیصد ہمے وڑے منا اتفاق ایں گپ سرا۔ اور اے کرپٹ نفسیات، اے سیاسی کلاس کہ استے من چو عرض کو، اے سیاسی کلاس، اے کرپٹ نفسیات یک بہرے۔ تو اے سیاسی کلاس ءِ کرپٹ نفسیات ءَ دور کنگ ءِ بارہ ءَ، یعنی آ ایشی ءَ بہ سمجھی کہ ما ایشی دور بہ کناں، ما وت نقصان ءَ رواں۔ آ بینیفیشری ایں اے نفسیات ءِ، مئے سیاسی کلاس۔ آ ہچ وڑا ایشی ءَ دور نہ کن۔ ایشی ءِ دور کنگ ءِ واسطہ نوکیں سیاسی کلاس ءِ ضرورت ایں۔ اے وہد ءَ مافیا ہمینچو طاقتور آں کہ تئی، اے خاص کر مکران ءِ زند ءِ تمامیں پڑانی تہا آہانی سوسائٹی ءِ تمامیں طبقہ، آ چہ کسانیں طبقہ ءِ یا مزنیں پولیٹیکل کلاس ءِ، آ ٹوٹل کنٹرول کتا۔ انچو کہ ما گندیں کہ سیاسی کلاس انچو اشاں تباہ کتا، بلوچستان ءِ تہا پارٹی جوڑ کتا، باپ ءِ نام سر پارٹی جوڑ کتگا، یا پارٹیانی تہا وتی مردم دیم داتا، تو اے وقت صورتحال اشیں کہ اشاں زندگی ءِ گونڈیں پڑانی تہا ہم وتی مردم دیم داتگاں کہ آ پالیسی شفٹ کناں۔ اگر پالیسی ءِ پہ بلوچ ءِ حق ءَ روگائیں یا پالیسی ءِ یک سٹی ءِ حق ءَ روگائیں تو آ پالیسی ءَ ہم چو چینج کن کہ ایشی سوچ آزادانہ مہ بی، ایشی سوچ کنٹرول بہ بی۔ اے وقت ءَ مافیانی جڑ سک باز مضبوط ایں اور من نہ سمجھاں کہ اے سیاسی کلاس اے روتگاں چہ انڈالاں گوت کت کن، ایشی واسطہ کسے پاد بہ، نوجوانیں پاد کے، چہ کجا پاد کے، لیکن بلوچ ءَ را نوکیں لیڈرشپ جب تک نہ داں تو ایشاں وتی نیچرل لائف پورا کتا، اے ڈیلیور کت کنگا نہ۔ کہ ایجوکیشن ءِ حوالے ءَ یا کہ تحریک ءِ حوالے ءَ یا لٹریچر و ادب ءِ حوالے ءَ مکران ءِ تہ گیشتر مردم ایکٹیو بوتگ، نبشتہ کرتا یا کہ ہما چیزاں را پروپیگیٹ کرتا، دیما آورتا۔ انی تو ما گندگا ایں کہ بلوچ ءِ ہما قومی ایشوز کہ استاں کہ انچوش کہ تو زبانانی تو نام گپت، مثال داتاں کہ ریکوڈک بہ بی یا کہ سیندک بہ بی یا کہ تئی گیس و ایدگہ تئی مڈیاں، ایشاناں یلہ دئیگ یا کہ قومی لیول ءَ سوچ ءَ محدود کنگ ترا تک یعنی کہ ٹویسٹ کرتا یا کہ ترا باؤنڈ کرتا کہ تو وتی زندگی بنیادی مسئلہاں نی سر بوشت ئے۔ مرچی ایش ڈیجیٹل زمانگ ءِ تہا کہ مرچی مطلب باور کس نہ کن کہ تو بوشے کہ انٹرنیٹ نے، تنسی اود بجلی نے، کہ مرچی انٹرنیٹ دور ءَ اود بجلی نیستاں۔ نوں مطلب ریاست یا کہ تئی ہما دیم ءَ اپوز مردم و اے حد تک گوں پالیسیاں کار کنگا ایں کہ تئی آؤکیں نسل ہما کہ پیدا نہ بوتا آرا ہوں غلام دارگا ایں۔ آرا ہوں وتی بچن پنجگ ءِ تہ ءَ قید کنگا ایں، وتی ہما اثراتانی تہ ءَ بند کنگا ایں۔ گڑا تئی بلوچ ءِ فیوچر چی بی ادا انی گومے لیڈرشپ ءَ، گومے پارٹیاں، گومے حالاتاں؟ بچار تو انٹرنیٹ ءِ گپ جا، ما وا ترا ہمے ایگزامپل دیاں کہ منی لوگ ءَ انٹرنیٹ نے، ما انو تئی انٹرویو دے خاطرا ما ادا شہر ءَ دگہ لوگے اتکگ ءَ نشتگاں کہ ادا وائی فائی استعمال۔ اودا من کہ نشتگاں، اودا انٹرنیٹ دستیاب نہ ایں۔ اے یک ایگزامپل موجود ایں کہ ما سٹی ایریا، منی لوگ ایں، ما سٹی ءَ نشتگاں، من درست زاناں۔ اے بالکل مارا باؤنڈ کہ وقت اے جنجال تا باؤنڈ کنگ بی تو ما وتی قومی ریسورسز کہ استاں، وسائل استاں، اے بارہ ما نہ سوچاں یا منی آؤکیں نسل نہ سوچی۔ من پیسر عرض کو کہ بلوچ باندات منا سک تہار گندگا کیت ایں، اگر اے طرز سیاست برقرار بہ بی، اگر اے اسٹیٹس کو کہ استیں پروشگ مہ بی بلوچ سیاست ءَ، تو باندات چدو گنتر بی۔ پرچا کہ گوستگیں لیڈرشپ ءِ توکا کم ءَ باز ایشیں کہ آ میرٹ بوتا، آ تیار بوتن کہ نیشنلزم ءَ بی ایس او ءَ تیار کتا، ہما سرکلاں چہ اتکا۔ بلے نوکیں کہ لیڈرشپ کیت ایں، آ وا چمیشانی لوگا چہ در کہ کئے، آئی کرا چے وژن بی باندات ءِ واسطہ، وتی قوم ءِ گا؟ باندات چہ مرچی ءَ باز گیشتر تہارتر ایں۔ البتہ یک امیدے ہمے استیں کہ مخلوق محسوس کنگا ایں، مارگا ایں، پوریں بلوچستان تہا مارگا ایں کہ سیاسی یک خلائے موجود ایں، اے خلا پر کنگ بہ بی۔ ما اے امیت ءَ داراں کہ کسے نہ کسے اے خلا ءَ لازم پر کاں۔ ضرور در کہ یک مردمے، سیاسی ورکرے در کہ اے خلا پر کنگ ءِ کوشش کاں۔ اور اے قانون فطرت ایں، اے نیچر ایں، اے امید البتہ استیں۔ وگرنہ ما پارٹیانی اگر سرا بچاریں کوہنینانی، تو آئی دیما بلوچ باندات تہاریں۔ اور ما وا اے دور ءَ کہ ما موجود ایں، ما وا سرپد ایں کہ سیندکے یا ریکوڈکے موجود ایں۔ مئے آؤکیں نسل اے چیز ءَ سرپد ہم نہ بی، قومی وسائل سیندک ءِ ناما، ریکوڈک ءِ ناما، ساحل ءِ ناما یا گیس ءِ ناما استیں، آ اشی ناما تک سرپد نہ بی۔ جی ہو، اگاں حالات اے وڑ بہ، ہو، چون یک ایشی کہ ما گندگا ایں کہ بلوچستان تو چونکہ ما گپ کرت کہ مکران نشتگیں مردمانا چوناہا بلوچستان ءِ اوورآل بچارے کہ پاکستان اش دئیگ نہ ایں، بلے چوناہا مکران ءِ مردمانا ہر چیز کہ درستہ ایران ءَ چہ آیگ ایں، تفتان ءَ چہ بگر تاکہ خاران ءَ یا کہ اینگوکا نوشکی ءَ تاکہ مکران ءَ، اے سجیں بیلٹر بلوچستان ءِ اے درائیں چیز، اے ورگ درائیں ایشی ایران ءَ کیت ہر چیز۔ نی یک گپے وشی کہ ایران ءِ فرض کن بارڈر فل بند بہ بی، یکے پاکستان تنیگسی تک و ہمیں بجلی پیسرا کہ پاکستان دئیگ ءَ شمودا آیگا ایں۔ نی ورگ و وردن آہوں شمودا آیگا ایں۔ نی پاکستان شاہی درہائیں امید بکٹاں، دروازگ بند بہ بی، گڑا گوں پاکستان ءَ نندگا گوں چہ حد تک بلوچ نشت کرت کن؟ چہ اے وقت ءَ تو چو گپ جا، مئے بلاہیں دارومدارے گوں ایران بارڈر ءَ ایں۔ ان گوادر ایں، گوادر ءِ مثال ءَ بزور، گوادر ءَ انوں 100 میگاواٹ بجلی کہ استیں۔ پیسرا چہ مند ءِ راہ اتکا، جکیگور گرڈ اسٹیشن ءَ چہ اتکا۔ گوادر ءِ ضرورت بڑتگاں، گڑا گوادر ءَ انوں الگ 100 میگاواٹ بجلی چہ ایران ءَ پیداک ایں۔ گوادر میگا سٹی جوڑ بوگا ایں۔ گوادر ءَ سنگاپور گوشاں کہ تئی بلوچستان ءِ یا پاکستان ءِ سنگاپور جوڑ بی۔ تو آئی ءِ لین ءِ ظاہریں فیوچر ءِ دارومدار ہم ایران ءِ سرا ایں کہ آہاں پلان کتا آؤکیں فیوچر ءِ واسطہ کہ 100 میگاواٹ لین ایران آئی ءَ داں۔ خوردنی اشیاء۔ تو بلوچ ءِ چہ نندگ ءِ گپ و آئی لیڈرشپ بجاں کہ بلوچ انچو تیار بھی نہ بی، لیکن اے یک ما ہمے سمجھاں کہ بلوچستان اے وقت ءَ یک بالکل جیل خانہ اے، مارا ہمے محسوس بی کہ ما یک بلاہیں جیل خانہ ءِ تہا نشتگیں اور ما قیدی ایں، مارا سزا، قیدی ءِ قسم سزا سنائینگ بوتا۔ اے کہ ما وتی جنجالاں زندے گندیں کہ مارا درپیشاں یا عام مردم درپیشاں، تو یک عام قیدی ءِ زندگی ما ادا گوازینگا ایں۔ اور ما ہمے سمجھیں کہ فیوچر، مستقبل باز مارا شر گندگا نیت ایں۔ مشترا ما مزید چی گپ جنیں، آ درستیں چیز پدر ایں۔ جی، منتوار آں واجہ شمئے کہ شما وقت مرچی مارا شرف دات و وہد پاس ہم دا آسر بیگ ایں۔ یک برے پدا شمئے لک لک منت۔ جی شرفمند، شما اشکنگ ءَ اتت، گوشدارگ ءَ اتت واجہ خالد ولید سیفی کہ آ بلوچستان ءِ اور خاص کر مکران ءِ بارڈر ءِ بابت ءَ اور ہما نفسیات ءِ بابت ءَ گوشگ ءَ ات کہ آ چہ پاکستان ءِ نیمگ ءَ مارا سوگات رستہ اور چنچو اے نقصان دہ اور خطرناکیں پہ بلوچ ءِ باندات ءَ کہ بلوچ ءِ آؤکیں اوبادگاں کہ ما ہمے نفسیات ءَ را وت ٹرانسفر کنگ ءَ ایں وتی آؤکیں جنریشن ءِ سرا، وتی ہما زہگانی سرا، اوبادگانی سرا کہ آ انگت تک تی دنیا ءَ نیاتکگاں۔ کامیابیں راجانی لیڈراں یا کہ آیانی پارٹیاں یا کہ آیانی نمائندہاں وتی آؤکیں اوبادگانی 100 100، 2 2 سال ءِ کارانی یا کہ زندمان ءِ پلاننگ کرتہ اور آیانی زندگی ءِ کار ترتیب و رد و بند داتگاں تاکہ آہوں وتی بہر ءِ کار ءَ پہ وتی آؤکیں اوبادگاں دات کرت بکناں۔ گوں ہمے دانکاں ہمے دیوان ءِ وھد ءُ پاس آسر بی، تا دیم مراگش ءَ زندمان وش با۔